ہائے منی گلی چاروکاں، چون شما؟ مرچی من شمئے واسطہ یک اچی جوانیں قصہ یے آورتا۔ شما اگاں اے قصہ، اے ویڈیو بزورے، وتی لوگ ءِ گونڈوانا پیش دارے، او اے قصہ یا شفے ٹائم ءَ فیرے بکنے، وتی فیملی ءَ گوش دارنے، چو مزہ کیتے۔ گوشی یک برے یک شکاری بیتے، اے روتے جنگل ءَ۔ جنگل ءَ روتے شکار کنگا۔ ایشی گون بھی یک ہچکے نہ آئی۔ تو وقتی کہ شکار کنگا روتے، ایشی یک برے آسکے گندی، تو گڑا اے آسک دمبا کپی۔ دمبا کپی، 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 بلے آسک روتے۔ ایشی گوما گرگ نبی آسک۔ گڑا اے مرد وتی پشتے جو است پشتا بستگ بینا، گڑا اے ناہا کشی او ورگ لگی۔ وقتی کہ ناہا وارت ہلاس کنتے، گڑا نا انگا کمو بچیتے۔ گڑا وقتی کہ نا کمو بچی، ایشی لگی نا فضولی نو۔ ما سیر کتا، نو نا چی کنی؟ تو گڑا ایشی کمو آپم گون بی تو آپم وا۔ وہدے کہ آفا وارت تو ناہا گوشی نو پائدہ نی، ناہا دور داں سیڈیا۔ وہدے کہ ناہا سیڈیا دور دنتے، گڑا ایشیا پیشاپی گیتی۔ گڑا اے چاری نا ما دور داں، نا چیو فضول نا ادا کپتا۔ نا چونکنے ما مس جے۔ گڑا اے چونکا ناہا زوری مس جنتے۔ وہدے کہ ناہا مس جنتے، نو نا ورگی قابل نہ بیتی۔ گڑا اے ادا چی روتے۔ اے ہمے وجہ مس جنتے، اے گوشی من شکار کئیں، رویں اودا، من وہدے کہ شکاری کئیں، گڑا من آئی گوشتا وتی من نا چی کنی، صحیح نا؟ گڑا اے روتے اے خرگوشکے گندی، گڑا اے خرگوشکے دمبا کپی۔ خرگوشکے وہدے کہ دمبا کپی، بلے خرگوشک ایشی دست نہ دنت۔ اے کوشش کن باز، ادا تچی، اودا تچی، انچو ذلیل بیتی۔ اے ادا اودا کن، بلے ایشی روچ انچو خراب بیتی۔ اے جو استی گتے نہ کنتے۔ گڑا اے وہدے کہ یہ جاگے رسی اوشتی دم کن، اے چاری من پدا شدا گتا۔ گڑا اے وہدے کہ چاری من شدا گتا، ایشی چم کپاں ہما ناہا۔ چاری ابھی ما ہما جاگہ اتکگ اوشتاتگ۔ چاری ناہا، ابے نا ما مس جا، نو ما چی بکن؟ گڑا اے چونکا ناہا چست کن، ناہا چست کن، ناہا لیٹینی۔ ایشی پشت سائیڈ ءَ میسے نہ لگتا، میس ما دیما جتا، اے سائیڈ نہ لگتا، تو گڑا اے سائیڈ نہ آوا۔ پدا وہدے کہ کم وارتی ناہا سیر نہ کنتے، پدا گوشی اے سائیڈ انگا نہ لگتا، اے سائیڈ انگا نہ لگتا۔ انچو کان کان تک پورے ناہا وا۔ گڑا اے چاری ما پورے نہ وا، ما مسی نہ آئی وا۔ گڑا منی ایشی مقصد و مراد ہمیش انت کہ باز جاگہ، باز چیز ترا مفتیں فضولی لگی۔ مثال گپا تو یک نوکی موبائل سو، تو چارے اے موبائل فضولی، اے موبائل اشکے چیا منی کرا ایرے؟ گڑا تو چون کنے اے موبائل دور دیے یا دورے بہائے کنے، تو شی اے موبائل اشکے چیا ایرے؟ بلے تو ردی کنگا ئے۔ ترا مرچی فضولی لگگا ئے، بلے باندا اے فضول نہ بیتے۔ باز چکر ما ہمے وڑ غلطی کنا کہ یک چیزے ایر بیت تو گڑا ما